آواز جي دنيا جا دوستو ساٿيو مولا اوهان کي سلامت رکي پنهنجي وطن ۾ پاڪستان ۾ سنڌ صوبي ۾ وطن کان ٻاهر مليشيا وارا دبئي وارا جيڪي جيڪي دوست جتي جتي ٻڌندا آهن مديني پاڪ وارا سڀني لئي آئون دعاگو آهيان ۽ تمام توجه سان مونکي ٻڌو پيا ۽ منهنجي چينل کي ڏسو پيا. الله اوهان کي سلامت رکندو آئون دعائون ڏئي سگهان ٿو. مديني ۾ منهنجو دادلو دوست رهي پيو هڪڙو ديدار ڪاڪي پوٽو محترم جناب انور ڪاڪي پوٽو انهن جي لاء هڪڙو ٿل مصرو انهن جي نانء ڪيان پيو ڀاء ضمير سولنگي جده کان. هم در يار پي سر اپنا جھڪا ليتي هين هم در يار پي سر اپنا جھڪا ليتي هين سچ بتانا اري دنيا تيرا ڪيا ليتي هين. هم در يار پي سر اپنا جھڪا ليتي هين. پٿرو تم تو هو پٿر مگر آقا ميري پٿرو تم تو هو. پٿرو تم تو هو پٿر مگر آقا ميري تم سي گر چاهي تو تم سي گر چاهي تو ڪلمه ڀي پڙها ليتي هين هم در يار پي سر اپنا جھڪا ليتي هين هم در يار پي سر اپنا جھڪا ليتي هين.